ڪويتا اوهان سڀني جي نالي منسوب ڪيان ٿو. چئي ٿو ته مان ڄاڻان ٿو تون ڌاري آن. مان ڄاڻان ٿو تون ڌاري آن، مون کي سنڌ جيان تون پياري آن. تنهنجي ذات جدا، هر بات جدا، جذبات جدا، فڪرات جدا. تنهنجي وک وک تي مان سجدو ڪيان، اڄ مون کان پڇين ٿي پردو ڪيان، تنهنجي معصوميت جي ساک کڻان، تنهنجي ڳلڙن تان مان باک کڻان. منهنجي من ۾ ڏاڍي اوندهه آ ۽ دل جو صحن انڌايو آ، مون کي پڪ نه هي امڪان هيو، جيئن جاتي ٿي هي قرآن ويو. ڇو هاڻي تو ڪاليج ڇڏيو، مان سمجهان ٿو نڪرڻ به ڇڏيو ۽ صبح جي ساڳئي رستي تان گذرڻ به ڇڏيو، مرڪڻ به ڇڏيو. ڏس توسان هاڻي ڪيئن ملان، ڪٿي بيهان، توکي ڪيئن ڏسان، خط تحفا گفتون ڪيئن ڏيان. ائين دل کي وهم وڪوڙي ويا، ڄڻ ڳوٺ کي فوجي گهيري ويا. هت نظرن جو آ ڪرفيو لڳل، هر راهه رڪيل، گهٽ گهير جهليل، تنهنجو گهر به ڏٺل، رستو به ڏٺل، پر ظالم پاپي رسمن جا، هر پاسي آهن نانگ لڪل. اڳ ۾ توکان ويچار وٺان ٿو، ايندي ايندي واپس ٿيان ۽ دل ۾ ٿو ويچار ڪيان، مان توکان هڪڙي ڳالهه پڇان، ڇو هاڻي نه ٿي ڪاليج وڃين، ڇو سرتن کان ٿي ڏور رهين، پر سار ته ٿي پر سار نه ٿي، هل ٿورو هل، هل ٿورو هل، مون کان هڪڙي ڳالهه پڇي وڃ. پنهنجي پرس کي ٿورو کولي ڏس ۽ منهنجي دل کي کولي ڏس. جا هاڻي تو وٽ امانت آ، منهنجي پيار جي توکي پارت آ، منهنجي پيار جي توکي پارت آ. مون کي اڳ ۾ ايڏي ڄاڻ نه هئي تون مون کان ويندينء ائين کسي. مون کي اڳ ۾ ايڏي ڄاڻ نه هئي تون مون کان ويندينء ائين کسي. جيئن حق سمورا ڌرتيء کان جيئن دهشتگرد ڪراچيء جا ٿا سنڌ سڄيء کان ڌار گهرن. هي ريتن جا رکوالا سڀئي ٿا توکي مون کان ائين ڇنن. تون مون کان پنهنجا خط ته وٺ. جنهن تي تنهنجو نانء نه آ، ڄڻ مون وٽ منهنجو هانء نه آ. هن پيار جي دشمن دنيا ۾، سڀ عادل ٿيا انصاف نه ٿيو. هڪ پيار جو ڏوهه به معاف نه ٿيو ۽ توکي مون کان ڌار ڪيو، ڄڻ ٽاريء مان ڪنهن گل ڇنو، ڄڻ ٽاريء مان ڪنهن گل ڇنو، پر توسان جيڪو رشتو آ، تون منهنجي آن، تون منهنجي آن، تون مون کان دور نه ٿيڻي آ. جيئي سنڌي آزادي. ۽ آزادي جي ڳالهه ڪري هن وقت ٽارچر سيلن ۾. اسان جا سنڌي جيڪي آهن سي اتي آهن انهن ٽارچر سيلن ۾ آئون هي نظم جيڪو دوستن جي فرمائش تي چوان پيو جيڪڏهن سمجهه ۾ اچي ته تاڙيون ضرور وڄائجو چئي ٿو ته سرمند گيتي منصور جو هم نشان غور طلب آ دوست سرمند گيتي منصور جو هم نشان جنهن جي نالي کان ڏڪندڙ منات ۽ يزا هن سان لشڪر خزاني جا راڪش لڙيا. هن چيو، مون لاء ڪافي آ منهنجو خدا. هن زماني جي کوٽي روايت ڀڳي. هن چيو، ماڻهو ماڻهو آ يزدان آ. هڪ خدا جي اڳيان سر جهڪي سو جهڪي، ٻيو پرست جي لائق ٻيو انسان آ. هن جي ڏينهن ۾ سفيد پڳڙيون ٻڌل اهل تسبيح به هئا، اهل تقويٰ به ها، بت پرستي سان اٽڪڻ جي جرئت نه هئي، اهل منصب بيهارن جا جوڌا به ها. هڪڙو مرد قلندر صفا ناتوان، جنهن جي دستار ڦاٽل ۽ ليڙون به هئي، جنهن جي ڪپڙن تي چتيون ۽ پيوند هئا، جان تارن جي تيرن سان سيرون به هئي. هن جي للڪار سان لرزيا بد ڪندا. هن جي للڪار سان لرزيا بد ڪندا. چند خانن جي چانٺ به ڍڪڻ لڳي. ڪن ته سجادي پوشن جا پٽڪا ڏريا، دل فقيرن جي پيرن جي ڌڙڪڻ لڳي. اي مسندي نشينو، گهڻو ئي ٿيو، هاڻي درگاهون تڪيا به خالي ڪيو، جو ملائڪ جو مسجود انسان اچي، ان جي ڀيڄي ۾ گانجان آفيم ڀريو. هڪ يثرب جي مٽي کي چمندڙ ملنگ، تخت تختا اکيڙي ويو طاغوت جا. ڪم بازني چيائين، زمانو ٿيو جلوا هاڻي ڪٿي ساڳيا جبروت جا. پوء ڪارن رڍن جو ڪٽڪ ڇا وريو، پنهنجي واڻن وٿاڻن تي ڊوڙا لڳا. سنڌ جي سورين ساڻ جيلون ڀريون، پنهنجي پٺين تي ڦٽڪا ۽ ڪوڙا لڳا. لاڙ تنهنجي لٽيل سينڌ لٽبي رهي، هو جليو اڄ ٺٽو اڄ ڪراچي به وئي، اڄ تماچي جي تڙ تان مهاڻا تريا، اڄ امي ۽ ڦاپيء جي ميت اٿي. پوء لڪيء جي چشمن ۾ لائو ٻريو. پوء لڪيء جي چشمن ۾ لائو ٻريو، هڪ چيتي جي چنگار چوڦير ٿي، شينهن پوڙهي جون اکيون جيئن سن ۾ کليون، هاڻي شهرن ۽ ڳوٺن ۾ گونجڻ لڳو. مقتلن جي ڀتين تي پڙهين ٿو ته پڙهه ٻي شهيدن جي رت جي ڪهاڻي نه آ. هڪ بلاول هو جو گهاڻي ۾ ڪٽجي ويو، هڪڙو سيد آ جنهن جي پڄاڻي نه آ. اي زمانا! اي زمانا اسان جو قبيلو ڪٺو، اي زمانا اسان جو قبيلو ڪٺو، خون ناحق جي ڪنهن سان شڪايت نه آ. پاڻ چاهيون ٿا پنهنجي هن ڀري ڀاڳ ۾، پنهنجي حاجت پنهنجي حڪمراني هجي. ڪنهن به فرعون جي ڇا لاء پوڄا ڪيون، هڪ خدا جي نيڻ تي نشاني هجي. لاڙ جي لال جي، لاڙ جي لال جي ڳالهه ڪهڙي ڪجي، سنڌ تنهنجو نصيب سڻائو نه ٿيو. دين جي نانء تي توکي ڌوتن ڦريو، ڏئي قرآن ضامن ڪنهن ته لوٽو ڪيو. ديس تنهنجي خٿورين جي هٻڪار ۾، جوڳي رمتا وسن مينڌرا ولا. سر ڀتين سان اڻون ٿا صدائون ڏيو، هاڻي جاڳو مٺا سنڌ لٽجي پئي، هاڻي جاڳو مٺا سنڌ لٽجي پئي. جيئي سنڌ جي لطيف.